وليمضى في ضمك أكبر ناصر. اللهم صل على صلوات صلبة. جشندی قبولیت دے باور دے بلند صلوات صلوات دا پڑھنا بہت زیادہ ثواب ہے بابا دے بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری زبانہ معتر کرو بابا دے بلند صلوات دعا ہے خلق عالم بانیان دا پر خلوص تمام توڑا دور یا نیڑے ٹوٹو رہا سمجھ کی نزاکرہ دی حاضری پاک حسین دی ماں پر دربارج قبول فرم مولا کائنات تمہیں یو جی ہزارہ خوشیاں نصیب فرما اجازت ہے دو چار منٹ میں نوکری سنا سارے مل کے بابا دے بلند صلوات پڑھو آؤ چند ستارے لکھیے توجہ ہے میرے پاس آج موضوع شہزادہ امیر قاسم جشن منایا گیا ہے آؤ چند ستارے لکھیے تو ساتھ اساں سارے لکھیے سر جاوڑا آؤ چند ستارے لکھیے سارے لکھیے قلم زوار فرشتے چمسن سات شبان دے بارے لکھیے صدا وزدہ ہے غازی رنگ لائے مولا تو بہت شاد رکھے سارے مل کے بابا دے بلند صلوات پڑھو ایک ربائی اور ترائے شبان نو آمد ہوئیے اللہ دے عاشق حسین دی دنیا تے موسیٰ نے انسانیت تشریف لیا صبح جو اٹھا اٹھ کے ڈٹھا ہے جہاں دی ہر شاید زین آتا ہے سر چاوڑا ہے صبح جو اٹھا اٹھ کے ڈٹھا ہے جہاں دی ہر شاید زین آگا ہے میں دل دی دھڑکن کو وال سمال ہے تے دل دی دھڑکن کو چین آگا ہے سر چاوی میں دل دی دھڑکن کو وال سمال ہے تے دل دی دھڑکن کو چین آگا ہے حیران ہو کے ہوا تو کچھ ہم زمانے تھے آج نکھار کیوں ہے وہ ہس کے بولی مبارک ہو بھی جہاں تے مولا حسین آگا پہنجیو صدا وستے رو ایک دو شیر قصیدے دے سنو ہوندے بعد ایک شیر اور دے اپنے پیارے بھائی ٹیم دے ہوندے ہے اجازہ سنو یہ قصیدہ جڑے میرے بھائی تھوڑے جے پچھے تشریف فرماؤ اگے آ گیا جے شندہ ماحول بن جاسی ایک ایک قدم اگے آ جاؤ مہربانی ہے تھوڑا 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 اگے آ جاؤ آ جاؤ مہربانی ماحول بن ویسی جے شندہ بھائی حیدر ایتھے آ جاؤ سامنے آ جاؤ یار بسم اللہ سارے ملکی بابا دے بلند صلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین صلاة و سلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات صلوات پساڑے پڑھ لو بابا دے بلند شعبان مہینہ خوشیاں دا تو جو ہے میرے پاس شعبان بھائی عدیب حیدر شعبان مہینہ خوشیاں دا تے جندی ہر تاریخ سا
ਜਿੰਦੀ ਯਕਮ ਤੁਗੇ ਕੇ 15 ਤਾਈ ਆਈ ਔਲਾਦ ਅਲੀਏ ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸ ਜਿੰਦੀ ਯਕਮ ਤੁਗਿਨ ਕੇ 15 ਤਾਈ ਆਈ ਔਲਾਦ ਅਲੀਏ ਸਰ ਚਾਵਣਾ ਹੈ ਤੇ ਦੋ ਪੁੱਤਰ ਘਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਇਬਾਦਤ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਜ਼ਾਤ ਜਲੀ ਸਦਾ ਵਸਦਾ ਰਾਜ਼ੀ ਰਾਜ਼ੀ ਆ ਡੱਬਾ ਲੈ ਯਾਰ ਬੰਦ ਬਹੁਤ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਦਿਲ ਹੈ ਕਿ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਇੱਕ ਦੋ ਸ਼ਰ ਕਸੀਦੇ ਤੇ ਸੁਣਾਵਾਂ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਸੁਣਾ ਵੀ ਕਸੀਦਾ ਇੱਕ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਕਸੀਦੇ ਵਾਲੀ ਸਲਾਵਾਤ ਪਹਿਲਾ ਕਸੀਦਾ ਹੈ ਸਰਕਾਰੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆਮਦ ਦਾ ਕਸੀਦਾ ਉਸਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਮੌਜੂਦਾ ਕਸੀਦਾ ਤੇ ਜਾਣੇ ਜਾ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਬਾਵਾਜ਼ੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਅੱਜ ਤਰੇ ਸ਼ਾਬਾਨ ਦੀ ਆਈ ਏ ਅੱਜ ਤਰੇ ਸ਼ਾਬਾਨ ਦੀ ਆਈ ਏ ਅੱਜ ਤਰੇ ਸ਼ਾਬਾਨ ਦੀ ਆਈ ਏ ਅੱਜ ਤਰੇ ਸ਼ਾਬਾਨ ਸ਼ਬਾਨ ਦੀ ਆਈ ਏ ਹੋਇਆ ਕਿਆ ਤਰਾ ਸ਼ਬਾਨ ਨੂੰ ਸਰ ਚਾਵਣਾ ਨੇ ਆਦ ਹੁਸੈਨ ਸ਼ਬਾਨ ਦੀ ਆਈ ਅੱਜ ਤੈ ਸ਼ਬਾਨ ਦੀ ਆਈ ਏ ਅੱਜ ਲਾਲ ਬਤੂਲ ਦੇ ਆਵਣਾ ਏ ਅੱਜ ਮਿਲ ਕੇ ਮਾਸਮ ਵਾਲੀਆਂ ਨੇ ਅੱਜ ਮਿਲ ਕੇ ਮਾਸਮ ਵਾਲੀਆਂ ਨੇ ਦਸੋੜਾ ਜਸ਼ਨ ਮਨਾਵਣਾ ਏ ਅੱਜ ਤਰੇ ਸ਼ਬਾਨ ਦੀ ਸਦਾ ਵਸਦੇ ਰਹੋ ਭਾਈ ਜਾਨ ਆਏ ਸਾਊਂਡ ਬੰਦੇ ਅੱਗ ਚਲਾ ਜੀ ਬੰਦੇ ਸਾਊਂਡ ਚਲਾਈਂਦੇ ਅੱਡਾ ਵਾਲੀ ਕੋਈ ਨਾ ਥਾਂ ਲੀ ਨਾ ਚਲਾ ਨਾ ਜ਼ਾਕਰਾਂ ਲਾ ਚਲਾ ਜਿਵੇਂ ਜ਼ਾਕਰ ਪੜਦੇ ਸਮਝ ਆਈ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਹੀਂ ਜਾਗ ਨੂੰ ਜਾਗ ਸਕਦਾ ਮਸਕੀਨਾਂ ਨੂੰ ਕਿਤੇ ਸੁਣ ਸਕਦਾ ਸਾਰੇ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮੇਰੇ ਪਾਸ ਸਰਕਾਰ ਦੀ ਆਮਦ ਹੋਈ ਹੈ ਜਾਗਣਾ ਨੇ ਆਦੇਸ਼ ਆਇਆ ਮਾਲੇ ਅੱਜ ਖੁਸ਼ੀ ਬੜੀ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਖੁਸ਼ ਨਹੀਂ ਵੈਦਰ ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਹੋਵਣਾ ਕਿਆ ਹੈ ਸਰ ਚਾਵਣਾ ਅੱਜ ਖੁਸ਼ੇ ਬੜੇ ਜਿਹੜਾ ਖੁਸ਼ ਨੇ ਲੱਗੀ ਸੀ ਹੱਥ ਕੜੀ ਬੋਲੋ ਬੋਲੋ ਅਲੀ ਲਾਲ ਕੈਲੰਡਰ ਮਸਤੀ ਹੈ